بلوچستان کے ضلع پنجگور کے عوام مختلف مسائل کا شکار ہیں۔ 21ویں صدی اور جدید ٹیکنالوجی کے دور میں پنجگور کے عوام 4G internet data سے محروم ہیں۔ ضلع میں صحت، تعلیم، زراعت، بجلی، روڈ سمیت ہر شعبے میں مسائل ہی مسائل ہیں۔ روزگار کے ذرائع ناپید ہیں، جن میں روزگار کا واحد ذریعہ پاک ایران سرحدی تجارت ہے، وہ بھی محدود پیمانے پر ہے، جس میں سینکڑوں رکاوٹیں ہیں، جس سے غریب گاڑی مالکان اور ڈرائیورز کی جو ہے وہ باری نہیں آ رہی۔ چیدگی بارڈر سے تیل آ رہا ہے، پھر بھی پنجگور شہر سمیت ضلع بھر میں تیل فی لیٹر مہنگا فروخت ہو رہا ہے۔ شہریوں نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ شے بارڈر و بند ہیں، بارڈر ما وش کلا بند کا بغیر شناسی کارڈ سسٹم بہ بی، بس ختم، مردک ہچ چیز نہ لوٹی۔ ہمے بارڈر، پیشے بارڈر، انو تو برو گاڑی روت کے گاڑی آرا لیٹ نے، شیشگ نے، تو آرا بجا، ترا جا، اے وہ ٹوکن گپے نے، کلام ٹوکن دوتر با، شناسی کارڈ سسٹم بی ہمارا بس ہرچی قبول ہے۔ بس شناسی کارڈ کا بھی نبی اما بارڈر بلے بند ہے، اللہ بند کتا زندگی بند بی۔ مہنگائی ءَ مردمان سیم پروش کرتا۔ 1 کیلو انگور ہے 250 کلدار ہے، 250 کلدار ہاں مردم درت نہ کن۔ صحیح ہے نا؟ مہنگائی نے، روزگار نے، غریبی مردم درا انچو بیزاری اش زندگی ہوتی۔ غریب نان و پیماز ور، نان و تاکی پیماز۔ مائی موشکے کناں، نان و 20 روپیے آچار گراں وراں۔ روچ و گوزگا جاں۔ گژنا و کس نہ مری، اللہ رزق داں۔ بلے آوڑ کہ دل کشی آوڑ نہ رسی۔ نو باید ادا کمشنر ہم اپیل کنن کہ درا بازار ءِ تہ ایشوان تہ چیز ءِ تہ مہنگائی چکا جال بہ بیتے۔ بٹاگ ءِ کیلو 150 روپی، فروٹ ہمے وڑ 250 ہے، مطلب ٹماٹر 300 ءَ ٹچ ہے، پیماز ہمے وڑ ہے، 100، 120، 150، وڑ والا آلو ہی مطلب 70، 80 روپی، سرا پہ 20، 30 ءَ زرتا، مطلب اے سسٹم ءِ تہ چلگا ہیں۔ پنجگور کے مسائل کے حوالے سے ڈپٹی کمشنر پنجگور محمد نعیم گچکی نے اپنے آفس میں نمائندہ گدروشیا پوائنٹ سے خصوصی گفتگو کرتے ہوئے کہا کہ وہ ضلع پنجگور میں عوام کے مسائل کے حل اور انہیں بارڈر ٹریڈ کے حوالے سے ریلیف دینے کے لیے انتظامیہ کے تمام وسائل اور ذرائع بروئے کار لا رہے ہیں۔ کہ چونکہ ما گوشاں کہ ادا مخلوق غریب ہیں، و کستیں ادا دگہ روزگار ءِ دگہ وسائل نیست اور روزگار ءِ کستیں مستریں مئے وسائل کستیں بارڈر ہیں اور یہ بارڈر کستیں چہ قدیم ءَ چہ مخلوق ءِ روزگار ءِ یک ذریعہ ہے۔ تو ما ہم لوٹاں کہ اے کنٹینیو بہ بی تو روگا ہیں۔ تو چونکہ انو بارڈر ءَ آلریڈی ہم سیکورٹی حوالہ کستیں فنس لگتا، تو آ کستیں باز جاگہ گیٹ پچاں، باز فارمل گیٹ ہیں، باز انفارمل کستیں نا۔ تو انفارمل کہ ہرچی ہستاں، آئی تا کستیں آ باقاعدہ تیلے کستیں کاروبار بوگا ہیں۔ اور مئے پاکستان گورنمنٹ ءَ یک مزنیں ریلیفے داتا ادا مخلوق ءَ را تیلے حوالہ، او کستیں آ کہ تیل بیارن تو وتی روزگار بکناں اور مخلوق ہم ہمیں چیزا انگیج ہیں اور مخلوق ہم روزگار بوگا ہیں۔ باقی لہتیں چیزی مشکلات ہستاں، کمکی جنجال ہستاں، تو انشاءاللہ ما اشانا ایڈریس کنگا ہاں اور کستیں ما ہمیں کوشش کناں کہ زیادہ چہ زیادہ تیل کوٹہ بیت ہیں اور آ زیادہ بہ بی اور مخلوق ہم زیادہ ریلیف برسی۔ ہاں، البتہ تئی ای گپا ما اتفاق ہیں کہ مہنگائی لہر اتکا، بلے ما وتی اسسٹنٹ کمشنرانا اے ہم ڈائریکشن داتا کہ جی بازار ءَ شما ہفتگے تا کم از کم سے روچ وزٹ کنے اور آئی لسٹا جوڑ کنے اور پرائز کستے فکسیشن بکنے اور غالباً اسسٹنٹ کمشنر پنجگور ءَ کتگاں۔ نوں چاہیے رند کہ من شما آئی ءَ را بچارے، اگر جاگے مہنگائی چیزی تو آئی ءَ را فائن بکنے، آئی ءَ را قانون ءِ اجازت است سے روچ جیل ءَ۔ اگر یکی زیادہ چی کنگا ہیں، وائلیشن کنگا ہیں، تئی پرائز چینانی، تو آ کستیں تو آنا جیل تک ہم راہ بدے۔ واقعی استا انٹرنیٹ ءِ ہما 4G و 3G ایشن ءِ ہما سیکورٹی لہتے ریزن استاں۔ تو اے بلے انشاءاللہ ما اس طرح کارا ہاں۔ تو ماشاءاللہ عنقریب کہتے ہیں، آئی را کوشش کنیں کہ ما رابطہ ءِ تہا ہیں، اتھارٹیز ہیں، اے خاص کر اے کمپنیز ہیں، یعنی ہم سی او رابطہ است۔ تو انشاءاللہ ما کوشش کنیں کہ 4G و 3G ءَ جلدی کسے بحال بکنن، اے سب۔ کاروباری اور سماجی حلقوں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ ضلع پنجگور کے عوامی اجتماعی مسائل کے حل کے لیے آل پارٹیز شہری ایکشن کمیٹی کو سیاسی اختلافات سے بالاتر ہو کر علاقے کے عوامی نمائندوں ایم این اے احسان اللہ ریکی، صوبائی وزیر میر اسد اللہ بلوچ اور سابق صوبائی وزیر میر رحمت صالح سے مل کر حل ڈھونڈنا ہوگا، اگر نہ عوام کا غم و غصہ نفرت میں بدل سکتا ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔